السلام عليكم البنات. هنايا عاوتاني جيت باش نوجد معكم كسكس اللي غيكون على طريقتي. كل واحد كيفاش كيدير الكسكس ديالو. انا المهم كنخلط ما بين الكسكس الشرقي والكسكس الدكالي. المهم هنايا عندي كسكس متوسط نتاع الشعير، وهنا عندي كسكس داري عادي متوسط هو اللي كيجي كسكسو، يعني ما تاخذوش داك اللي رقيق بزاف حيت هذاك اللي رقيق كيجي سفه. المهم هنا عندي واحد الكميه نتاع جوج زلايف وزلافه نتاع هذا الكسكس هذا تاع الشعير. هذا اللي غادي نستعملوا معاه الزيت، غنبسوه بالزيت وبالملحه وبيان سور نتاع الكسكس. غادي نستعملوا بصله مشلضه، انا هنا طحنتها مع المطيشه، وعندي هنايا مطيشه عاوتاني اللي طحنتها بوحدها مع اللحم، وغادي نضيفوا عليها هاد البصله مشلضه مع المطيشه الحمص. بالنسبه للعكريه غادي نحتاجوا البزار، الملحه، السكينجبير، الخرقوم، ومعلقه نتاع القزبر يابس. وفي الاخر انا كنستعمل مطيشه نتاع الحك، واحد المعلقه كبيره هكذا، كتعجبني لا كولور تكون شويه حمراء. اللي ما بغاهاش يستغنى عليها ماشي مشكل. وبيان سور زيت المائده، زيت نباتي، وزيت الزيتون. بالنسبه للخضره هنا عندي القرعه مشكله، زعما صراحه هذه قرعه تاع الجرده زوينه، زعما بنينه بزاف بزاف. غادي ندوقها دابا في كسكسو، اول مره غنديرها بكسكسو. عندي اللفت، عندي خيزو، وعندي فينا هي البطاطا راها لتحت فوالا، وعندي بطاطا بحال هكا. المهم هنايا غادي نبداو على بركه الله باش نصبوا هاد pour la sauce. J'utilise ici, j'ai de la viande comme vous souhaitez. Moi j'ai un petit peu d'agneau avec du veau, avec un petit peu de sauce tomate que j'avais mixé. Ici j'ai des oignons coupés avec hachés avec deux tomates du jardin. J'ai cette quantité là de pois chiches. Ça, là les pois chiches on les trempe une nuit avant, ou bien moi je trempe une grande quantité, après je les mets dans le congélateur. Ici j'ai des petits pois aussi surgelés ou frais comme vous voulez. Pour les épices j'ai poivre, du sel, une grande cuillère de gingembre, une cuillère aussi remplie de curcuma et du coriandre séché. Voilà, ça c'est la base du tagine. Si vous voulez pas avoir la coriandre, il n'y a pas de souci si vous en avez pas. Sinon, la base de tagine, la base de couscous, c'est ça. Là, j'ai une grande cuillère de tomates concentrées. C'est celui qui veut la couleur rouge pour la sauce. Si vous voulez pas, vous pouvez ne pas mettre, il n'y a pas de souci. Pour les légumes, j'ai plusieurs sortes de courgettes de mon jardin. J'ai carottes, courgettes toujours, une patate et petits pois, et le navet et les petits pois bien sûr, si vous voulez. Si vous voulez les rajouter, si vous ne voulez pas, vous pouvez mettre ce que vous voulez comme légumes, mais la base de couscous, c'est ça, c'est courgettes, carottes, navets. Moi j'en ai pas les potirons ou la citrouille, c'est très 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 bon. C'est juste un petit conseil, vous enlevez pas la peau, ça me rappelle la citrouille, mais vous enlevez pas la peau de la citrouille pour qu'elle ne fonde pas dans la sauce. Voilà, et bien sûr l'huile normale et l'huile d'olive. Là c'est pour la sauce. Pour le couscous, ici j'ai couscous dari ou bien couscous la semoule moyenne, et là j'ai couscous d'orge si vous voulez le mélange, parce que moi je vais le mélanger après. Voilà, je mets un petit peu de sel, de l'huile et de l'eau. On va suivre les étapes.
بالنسبه لاصوص غادي نبدا بهذيك البصيله. هنا غادي نستعمل هذاك الحمص، وغادي نبدا في القوام ديالي الملحه، السكينجير، البزار والخرقوم والقزبر يابس. Je prends une cuillère معلقه ديال مطيشه ديال الحك. بغيت نزيد واحد الاضافه نتاع القزبر ومعدنوس اللي بغى يزيدها. كناخذ هاد لو توال نتاع الحلويات نتاع الدراجي، وكان يعني بحال حياتي، وكنديرها في كندير فيها القزبر ومعدنوس، وكندير الرزيمه بحال هكا. بيان سور كنستعمل الخيط نتاع الطياب باش نعقد به صافي، وكنديرها في المرميطه ديالي باش يتقلى هاد لاخر معاها وتشرب هذاك القزبر ومعدنوس صافي. هنايا هانتوما خليت هادوك لي زيبيس مع هادوك العطريه واللحيمات تتقلى والبصيله صافي. هي هذيك الرزيمه كيف ما قلت لكم ها هي درتها. هاد لو طوال هادي راه درتها نهار اول استعمال، راه درتها في الماء غليان كيغلي مزيان مده طويله، يعني باش تغلى مزيان وتحيد منها كاع داك الوسخ وداك الشيء اللي كيكون فيها، ميم هذاك البغيون. يعني راه غسلتها مليون مره باش استعملتها. ودابا غادي ناخذها وغادي نديرها هنايا على جنب باش نخليها تطلق داك لو غو. Comme vous voyez, j'ai expliqué en arabe, j'ai utilisé le coriandre et le persil dans cette toile de dragée de bonbons qu'on peut acheter. Ici, les filles qui sont en France, c'est à Jiffy ou à Tati, vous pouvez trouver ces petites toiles comme ça. Ça permet de laisser juste le goût à la sauce. Voilà. Et puis je l'enfonce un petit peu avec la sauce. Et comme j'ai laissé mes épices avec la viande, oula, elle est en train de mijoter un petit peu. Je vais rajouter maintenant de l'eau sur le côté comme ça. Et je vais bien sûr rajouter encore un petit peu plus. Et je vais commencer avec les légumes que je peux commencer à cuire, comme les carottes et les navets et les patates. Juste une petite astuce, comme on va dire. Vous pouvez faire des petites coupures hakda, comme ça, les carottes et tous les légumes que vous avez, pour que la sauce rentre dans les légumes. Voilà, juste un petit peu comme ça pour que la sauce rentre dans ces légumes à l'intérieur. Parce que là, on ne les coupe pas, on les laisse entiers. Après, vous voulez couper, il n'y a pas de souci, hein, vous pouvez mettre des morceaux. Voilà, là je vais rajouter radinzid avec les navets, les courgettes je vais les laisser en deuxième cuisson, parce que là je vais faire la deuxième cuisson par rapport à ma semoule. Voilà, je rajoute les carottes et les patates et les navets, et si vous avez la citrouille vous la laissez avec la courgette. Voilà, et je vais rajouter de l'eau et laisser cuire bien comme il faut. Bien sûr, quand on dit couscous, on dit couscoussière. La couscoussière, غادي نبدا بالكسكس كندير شويه نتاع الملحه، ما نكثروش بزاف حيت
اللي بغى بيان سور غيدير السمن من بعد، راه غادي راه السمن ديجا مالح يعني ما تكثروش بزاف صافي. وغادي نبدا حتى واحد الفرشيطه، غادي نبدا ندخل هذيك المليحه هكذا بارتو وغادي ندير شويه نتاع الزيت العاديه، l'huile normale et l'huile d'olive. صافي وغادي نبدا ندخل كنلبس هذيك الزيت مع هذاك الكسكسو بحال الحرشه اكزاكتومون باغاي، يعني عن تعريف هذه الطريقه. مي انا كنقولها للناس المبتدئات، يعني اول مره غدير الكسكس لا بروميير فوا que vous faites le couscous, voilà, je vous explique un petit peu les étapes. Essayez de rentrer bien l'huile d'olive et l'huile dans la semoule pour qu'il absorbe bien les huiles, et avant de mettre de l'eau. صافي وهنا غادي نزيدو الماء حتى كيتشرب لنا هاد الكسكس هذا. يعني ما نقدرش نعطيكم الكميه محدده بالضبط، ولكن المهم خصنا يتشرب هاد الكسكسو بالماء. Je peux pas vous donner combien d'eau exactement, mais le couscous doit bien on doit bien le mouiller pour qu'il se gonfle plus tard. Voilà. Là, je trouve qu'il est très bien comme ça. Je vais le laisser juste absorber cette eau et le temps que la sauce soit prête. Une fois qu'il كيتطبخ هاد الكسكس هاد لاصوص هنايا قاعدين راه بدات كتفور مزيان كتطبخ صافي. غادي نوجدو، راه حنا ديجا كنا وجدنا الكسكسو، غادي دابا نديروه هنايا باش نحطو عليه. Comme vous voyez que la sauce elle commence à monter comme ça veut dire qu'elle est prête. Du coup là on a déjà le couscous qui est prêt et on va le mettre dans la couscoussière ici avec les trous, et on va le mettre à feu vif pour qu'il cuise. Entre temps, moi j'ai coupé un oignon que j'ai laissé cuire avec un tout petit peu de sel et de l'eau pour que l'oignon cuit tout doucement. Et là cette sauce là on l'appelle tfaya. On va rajouter on va rajouter un peu de raisin. Là j'ai un mélange de raisin noir et raisin comme ça, et on va mettre de la cannelle après quand elle sera cuite, de la cannelle, du miel ou du sucre, et ça sera le tfaya qui se rajoute de plus. Moi je mets toujours les légumes avec le tfaya, comme ça celui qui aime le couscous il le mange avec les légumes ou avec les oignons et les raisins secs. هنا كيف ما شاهدتوا معايا قطعت بصيله وخليتها كطيب مزيان مع شويه تاع الزيت والماء، خليتها حتى هبطات مزيان، وعاد زدت لها الزبيب هنا مشكل على الكحل والبيض، قلبتو طبسي. غادي نضيف كاع هادو، وهذه التفويره الاولى يلا كيطلع داك البخار صافي كنحيدو كنحطو في الطبسي ولا الكسه. خاصهم يزيدوا يطيبوا. هنا بالنسبه للخضره ديالنا هي طابت كلها، وغادي نزيد هاد القرعه اللي كنت فلحتها من قبل.
صافي. وغادي نزيد هذيك الجلبانه حتى هي، وغادي نضيف واحد شويه نتاع الماء. صافي هنا منين حيدنا يعني مازال سخون، ها هي البخار كيدير كيفور عاد. انا كناخذ غير فرشيطه بحال هكذا اولا باش هكا ما تحرقنيش في الاول، ومن بعد كنبدا كنفزك. بعد ما هو الكسكس صافي راه فار التصفيره الاولى، ما تخليوش هاد الماء يتقطر عليها باسكو كيدير لكم كويرات ويتعجل لكم. صافي غناخذو وغنقلبو في الطبسي وغنقص على العافيه. التصفيره باللي راها فارت صافي ملي كيتفور كنحطو في الطبسي كنحلو مزيان البخار كيبدا يطلع وكنديروه لا وكنردوه للكسكس عاوتاني باش يدير التصفيره الجافه. que votre couscous est prêt. On le prend et on le met directement hop comme ça. من راه ما كيتعجنش، كيرجع مفرز مزيان، يعني خصكم تخليوه يبرد مزيان عاد باش تزيدوا له التفويره الاخير. المهم كل تفويره كتحلوا الكسكس ديالكم، عاد كديروا الماء، ومن بعد التفويره الاخيره كديروا الزبده لي ها هو. مرحبا وماشي جيتكم فيه زعما صراحه كيجي رائع بنين بزاف. هنايا عندي الكسكس لا دارنيير كيسون لا حطيت كاع الاخر والخيمه وداكشي. هنايا عندي المرقه غير المرقه et pour la finition et le dressage on pose toujours dans une seule assiette. فزليفه درت هاد الجلبانه وهاد الحمص. المهم الجلبانه راه كاين اللي ما كيبغيهاش ما ديروهاش، سينو انا بعدا كتحمقني في الكسكس. هنايا كفايه نتاع الزبيب والبصله معسله، حتى هي كتجي رائعه يعني كتجي بنينه. وبوغ لو رابيل غادي نحط واحد شويه هكذا باش اللي بغى يزيدها غادي ياخذ ويزيد قدام. راه كتبان ماغو حيت فيها الزبيب ماغو داكشي علاش. صافي وهنايا كيف ما كتعرفوا ضروري ومؤكد اللبن، ضروري اللبن مع الطعام. هنايا درت واحد شويه نتاع السكر حيت وليداتي كيبغيو السكر مع اللبن. صافي وخليتكم الراحه ان شاء الله. وما تنساوش ديروا لايك الفيديو، اللي ما تابوناش مرحبا به في لاشين ديالي، و اتري بيانتو ان شاء الله. نتمنى ان شاء الله طريقه التوجد نتاع الكسكس ديالي تنال اعجابكم وتكون سهله بالنسبه لاي واحد كيدير اول مره الكسكس بور لا بروميير فوا. ما تنساونيش بتعليقكم